تلنگانہ اسمبلی اسپیکر نے وزیر پی سرینواس ریڈی کی فرم کے ذریعے غیر قانونی کانکنی کی سرگرمیوں کے خلاف کارروائی کا مطالبہ کرنے پر BRS کے اراکین کو 2 دن کے لیے اسمبلی سے معطل کر دیا۔ ذرائع نے بتایا کہ کانگریس حکومت نے BRS کے اراکین اسمبلی کو 2 دن کے لیے اسمبلی سے معطل کر دیا۔ وزیر پونگلیٹی سرینواس ریڈی کی فرم راگھو کنسٹرکشنز کے ذریعے غیر قانونی کانکنی کی سرگرمیوں کے خلاف BRS کے اراکین کارروائی کا مطالبہ کر رہے تھے۔ اسپیکر نے BRS اراکین کو وزیر پونگلیٹی سرینواس ریڈی کی کمپنی میں مبینہ بدعنوانی سے متعلق سوال کرنے پر معطل کیا ہے۔ BRS کے اراکین نے اس دوران احتجاج کیا اور نعرے بھی بلند کرتے ہوئے پوچھا کہ کیا وزیر سے سوال کرنے پر انہیں اس طرح سے معطل کر دیا جائے گا۔ అవినీతికి పాల్పడ్డ మంత్రిని బర్తరఫ్ చేయమంటే సస్పెండ్ చేస్తారా? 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 మంత్రిని బర్తరఫ్ చేయమంటే మంత్రిని బర్తరఫ్ చేయమంటే సస్పెండ్ చేస్తారా? అవినీతి ప్రశ్నిస్తే సస్పెండ్ చేస్తారా? అవినీతి ప్రశ్నిస్తే ఇదే రాజ్యం దొంగల రాజ్యం దోపిడీ మంత్రి గారి అవినీతిని బయట పెడితే సస్పెండ్ చేస్తారా? మంత్రి గారి అవినీతిని బయట పెడితే సస్పెండ్ చేస్తారా? మంత్రి గారి అవినీతిని బయట పెడితే సస్పెండ్ చేస్తారా? సస్పెండ్ చేస్తారా? అడిగితే సస్పెండ్ చేస్తారా? అడిగితే సస్పెండ్ చేస్తారా? जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल नेशनल अवार्ड विनर डॉक्टर मीर जवाद जार खान, जर्मन ट्रेन्ड सीनियर ऑर्थोपेडिक सर्जन एंड डायरेक्टर, माहिर डॉक्टर्स डॉक्टर वासिफ आजम और डॉक्टर भारवी चंदूरी, सीनियर कार्डियोलॉजिस्ट और दीगर डॉक्टर्स नुमाया खिदमत अंजाम दे रहे हैं। रोबोटिक सर्जरी, एडवांस कैथ लैब, MRI, ऑपरेशन थिएटर, ICU, 2D अल्ट्रासाउंड जैसी सहूलियात से आरास्ता कॉर्पोरेट लेवल हॉस्पिटल। वाजबी फीस में हर मर्ज से शिफायाबी के लिए जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल, अतापुर,